بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون. ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء؟ ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا، وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين.
يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بإذن الله تعالى الفاتح. بسم الله الرحمن الرحيم. Ali to je sekundi. Čovjeka koji je 38 ili 40 godina tako reći otvarao vrata kočarka. I da nije ništa drugo radio da je samo okućavao i zaključavao da to vrijeme zaslužuje našu pažnju, naše poštovanje. A smrt je neminovnost. Ili kako kaže poslanik El Meutu Eidu ili Mu'mini, smrt je Bajran za vjernika. I svi znamo šta je Bajran. Koliko god je duši čovjeku lijepo na dunjalu, zapamti se, ako je čista, ako je nosila šehadata la ilaha illallah, njoj je draže da se vrati u svoj zavičaj i lug, dakle je došla. Jer ona je došla od Allaha i želi da se vrati Allah. I zaista isplati se, braćo i draga, roditi, doći na ovaj svijet i nositi u sebi šehadet la ilaha illallah i dočekat ovo smrtno šerbe sa radošću. Onaj ko nema u sebi la ilaha illallah, ovo smrtno šerbe je za njega još najlakše, jer sve što ga kasnije čeka je sve gore i sve teže. Zato kad ispraćamo našeg brata i našeg imama koji nam je 40 godina govorio da čuvamo la ilaha illallah, koliko god osjećamo u srcu tugu i žalost i rastajemo se. A svaki je rastanak težak, zapamtite. To je duži, to je teži. U onom sistemu kad smo pratili djece u vojsku bilo nam je teško jer smo se rastajali na godinu, dvije ili tri. Koliko to služuje. Ali ako je rastanak na duže vrijeme, kao što je smrt rastanak na duže vrijeme, onda je to po najteže čovjeku otrpiti. Ali interesantno, ako ima u sebi vjere, čovjek ne vjeri ovaj rastanak trajni. Ovo je samo privremeni rastanak. Jer je svjestan da će se ako Bog da sutra s njim sresti na kıyametskom danu i na budućem svijetu. I kako kaže Kur'an u jednom ajetu kerime, meni je jako drag taj ajet kerime, ga često citiram. Velladine amenu ve tabi'atuhum zurijetum bi imani el haqta bihim zurijetum.
oni koji vjeruju u Boga, iako i u tome slijede njihova djeca i vlade, ako se i oni nosioci šehadeta, mi ćemo ih skupa sakupiti na jednom mjestu na budućem svijetu. Biće skupa u džennetu. Ako neko želi da gleda svoje dijete, da mu je blizu, onda mora se pobrinuti da ono što mu hođa kaže o Mektebu sačuva. Evo, dženaza je, kako kaže poslanik Vajz koji govori, ne govori, ali sve kaže. Imate hadis divan, će rekao Piku Vajzein. Ostavljam dvojicu Vajza, kaže poslanik. Ehadom anateku, njedan govori anateku, jer Kur'anom to je Kur'an. A drugi je esamitu, koji šuti, a to je el mevut, smrt, a sve kaže. I nije džaba veliki Sulejman, veličanstveni, da nek se veže jedna predaja, da je naredio kad budu nosili u tabutu u Istanbulu od njegove džamije ili u mjestu će biti ukopan, da mu izvade ruke iz tabuta. Pa što padni šavom? Jer je nek vidi svijet u toliko ovog carstva. A vi znate da je on bio i podvečan, da ja ništa ne nosim u dunjaluku. Dunjaluk postaje, nosi samo ono što je uradio. Zato je smrt vajz, vidite, evo, Dobrik Efendija ne može više riječ progovoriti. Ali kaže svima nama, svi ćete doći na ovo mjesto. Svi ćete popiti šerbe smrti. Vi ćete uzeti nositi ono što radite. Ovo je velika pouka. Ja sam zaista, hajde da kažem, potresen. Znao sam da je smrt neminovna, ali me iznenadila smrt Tevfik Efendi, koji je kroz svoj život, vidite, 40 godina davao upute i ostavio je svi nama u emanet da nastavimo ti njegovim putem. Islamska zajednica u zajednici, evo, na ovaj način se odužuje i ja se zaista osobno zahvaljujem da ga ukopaju pored džamije u kojoj je bio 40 godina. Hvala im, velika im hvala. Zaslužuju našu pažnju za to. Mi svi, što kažu, smo neminovno očekivali ovu smrt svakog od nas. I zato gubimo jednog velikog grešnika, jednog dobrog čovjeka. Islamska zajednica u cjelini je, što kažu, ovim pogođena. Ali nema u islamu kukanja, paste, nema kuknjevi. Čak nema ni suza. Suza može, ali ne može lelek i kuknjava. Zato molim Tevfik Efendiju da nama halali ako smo prema njemu što bili pogriješili, a vas molim da njemu halalite. جميعاً فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون
وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين
فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فدع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين
قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون.